السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ من ابھی تی دعائنی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ بچہ مرو گوک یلو ایں ترا جاں، مرو گوک نیمگا۔ مرو انکو بیا۔ گوک بتکا۔ تچگیں دا۔ اے دلیرا چارے گوک ترسا چے اتکا کجا ٹپتا۔ چہ دلیرے ماشاءاللہ گندے۔ اڑے دلیر وا۔ گوک شوتی جایا۔ سادی سستا یلو ایں۔ ہاں، برو چاری۔ چی اے بلی چاری تی چارگا و نہ جا۔ پر ویڈیو اصل لائک بھی نہ کنے۔ ویوز ہزارانی توکا ایں، لائک صدانی توکا ایں۔ لائک بٹنا بجنے میں دست نشان لگتا ہمشیا بجنے ویڈیو لائک بھی۔ شہدادا چے کنے؟ اوکے۔ گوک شوتی جایا۔ گوک آئی برگی بندگا ہمنا۔ گوک برتگی بندگا نی شہداد درتکا دلیر۔ چاری شہداد زامران۔ ہاں؟ گوک برتی بندگا او بستی۔ گوک بستی گے نیمہ پسانی نیمہ پس دیرا ترانسان دلاپاں گوک گورا۔ ہاں؟ گوک چارگ اتکگے۔ جمبر اسے سیاہ کتا، نزانی کہ چہ ٹیمی گڑیال نچارے، روچے ٹیمے کبر نہ کپی۔ یک کچ شپیں۔ چے گوشگے؟ گاڑی ڈگ ڈگ ڈگ۔ واہ، تو چارے زامران۔ من سبا درتکا روگی تی ڈیوٹی ءَ۔ ہمروچیگیں روٹین۔ واب پادا تیاری کن درا برو۔ مئے اسٹاپ ات۔ موسم چو وشیں، شنز رچگاں۔ مرچی ہما میتگا کہ ما روگیں، میتگا ما سجیں ہوریں۔ الگ الگ گلیاں بئیں، بلاک یکیں۔ ادا ہچو آبادی نہیں، انچو اسکول بنائینتگے۔ ہر یکی پلاٹے گتا اسکولے بنائینتگے۔ اے بھی اسکولے، ہاں بھی اسکولے اودا۔ یک اسکولے ہمشی۔ دگہ نوکیں میتگی ءَ روگی، اے میتگ نامی ساجن گبل گوٹ۔ اے میتگ بھی نئیتا، لوکیشن ذریعہ ای روگی۔ اے میتگ گندگ انچی شولا میتگے۔ اتک میتگ ءَ سر بیتیں۔ برے چکا دیریں میتگ، تقریباً گھنٹہ ءِ راہیں ما پندا آئیگیں۔ پادانی بلک بندیں مرچی چو پند جنگا۔ شپی رہیں لوگ ءَ شنی دردا۔ من اپروزا اے گلی آتکیں، ادا میتگ توکا کہ من رسیں گڑا درو یک یک بیں۔ نیم اے کرا، نیم آ کرا۔ اے گلی ءَ ما دوئیں اتکگیں، منی پاد داشتگاں کہ دیم ءَ کچکاں۔ ہر میتگ ءَ برو کچک مچ ایں۔ اے لوگ ءَ سروے کنی گڑا درکئیں دیم ءَ رئیں۔ تہ کیٹ ءِ پس چرگاں۔ ہاں، نیما۔ اے میتگ ءِ زید سک وشیں، پورا مکران ءِ یاداں پرینگیں۔ اے لوگ ماشاءاللہ سک شوقیں، سک مزنیں کمپانے شی اے۔ چولیں کو مچ رستگاں۔ اے کپان سک مزنیں شی توکا کلی یک یک کمرہ الگ الگ دیر دیر بنتا۔ اے سجی کمپان ءَ چاریں کپا چہ کمپانی۔ ادا گیٹ نی۔ مردم جند نے، لوگ سجی کالیاں۔ یک دو لوگ ءَ تالا دپیں، دگہ کالیاں، ہچ بھی نے۔ اے میتگ ءِ کرا یک کوہے بھی استے، بلے کوہ نزدیک ءَ منگا نہ شتگی، نوکی روی ہما نیمگا۔ آ نیمگا بلکہ باندا شتیں۔ مئے کار مرچی ہمدا ٹیم پورا بھی۔ کار ختم کتا، روگی نی کلیات است پستان چہ کپتا۔ پاداں سابی مان نیستنی۔ تاتو تاتو روگاں قدم قدم ءَ۔ ہاں، حبیب بھائی بھی مئے گوما گونے۔ اتکگی تو پاکستانی باجا گتا چکا۔ چے بلائیں شمارا یک باجائے، اشی مزنی باجائے 300، کسانی نے 200۔ اشانی ناکوزتکاں فرمائش کتا میں استا باجا بیارے۔ ہاں، اشی چار۔ اشی چار۔ شکر ادرو پاکستانی چیزاں۔ چل۔ لسی والے دکان آتکگی، لسی ورگا دم برتگی کا پند جتا۔ لسی اتکگاں۔ اے گوشگاں لسیاں ورے کمے انرجی کئے، انگا پند استے دیما، نہ کہ بس اسٹاپ تک روگا۔